الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم میانہ گوبرو کلاس ففتھ سبجیکٹ کشمیری ڈیٹ 14/9/2000 ٹاپک سوالن جواب چونکہ گلاب سنگھ مہاراجا گلاب سنگھ مکلو لاسٹ لیسن تو وہ کرو امیک سوال گوبرو تھی میانہ گوبرو پور خیال سوال نمبر 1 گوڑ گلاب سنگھ کر کت زاو گلاب سنگھ کر کت زاو جواب میں گوبرو گلاب سنگھ زاو اندر واہ ناو کس گامس من سن 1793 بیون بیک گلاب سنگھ زاو اندر واہ ناو کس گامس من سن 1793 سمجھوا شاہ سوال نمبر 2 گوبرو گلاب سنگھ کیت شر وار کرو مول ونان کت لڑکہ فلانس وغیرہ وغیرہ یعنی گلاب سنگھ کت شر جواب لکچار سا مز گلاب سنگھ سٹھا سیچل شر سمجھوا سیچل شر یعنی سمجھدار چالاک نمبر 3 سوال گلاب سنگھ کر بنو ہند راز سہل سوال اگر تھی ذہنس من تھو لکھن ضرورت اگر تھی لکھو کاپی پہ پتہ کرو یاد گلاب سنگھ کر بنو ہند راز جواب گلاب سنگھ بنو 1822 عیسویس مز ہند راز سمجھوا بیاکھ سوال گلاب سنگھ کر گزرو یعنی یم دنیا پہ کر گو جواب امیک گلاب سنگھ گزرو 1858 عیسویس مز یہ تھو پور پہ کاپی پہ لیکن پتہ